تقول في مرقدي مريت دار القرية، في مرقدي مريت دار القرية وناديت بعلى الصوت يا الخط رنيت، وين القرم سلطان، وين اخو سمية، وين اللي روى الاشفار المحاديد. ابغاك يا سلطان حلوة الطوية، ابغاك يا سلطان يا منقع الطيب، جاوب علي بصوت نبرة قوية، اقلط ترى ان البيت فيه المعازيب. قلت ربعا كفو يدا سخية، ديوان عامر كل ابوه انت راحيب، حيث الذي تبغاه بعد التحية، قم شوف يلي اليوم بالوطن تخريب، لك رشوي واستغلال والمحسوبية وخاطة افواه الناس بشرتك طيب. اعمالها يا الشيخ ما هي خفية، وقليبنا اللي كان ما عاد ترى قليب، صارت رعاع الامس عالضومرية، والرحل علمك قال بالنهد واليب، ولديت يم الصرح عيني غضية، ومن لدتي للصرح شفت الاعاجيب، رمس انت ململ تحت صرح علي، وجوه انت عابس تحت سمحة شواريب. قال لي افا هذه افعال ردية، ما غير عجل قوم واكتب مكاتيب. قلت تكفى المين اكتب قفية؟ قال لي مسيرة على الاربع مساريب، شمال وجنوب وشرق غرب النصية، يلفوك ربعا كل ابوها المحاريب، قبلي على البربور ذي بالشلية، ها ابو غالب رتب الركب ترتيب، وشرقا على عرمان واهل الحمية، مهلاتك يا شاب كل الشواهي، وشرقا على عرمان واهل الحمية، معلاتك يا شاب كل شواهيب، والقمازي يبتط المعنقية، وخبر عز الدين كثر الاجانيب، وغربا على سليمان قبل العشية، لو مربضا بعاليات المراقيب، ونادي ابو نايف بالسويد الابية، قدام بيته تقول مجزر قصاصيب، وباقي الربع خلى بنومه هنيه ما يحرز المنحوس كثر المطاليب. وقلت اصبر كود يبغى الروية، وقامت توارد من رماح وشواطيب، وخلت فوق الارض لمع الثريا، والنجم حارت بين شرق وتغريب، لك هذه عوايد ربعنا السجيه، يلفوك فزع دون شك ولا ريب، ويلي تقول اليوم عنه قضية، قبل ان ترى انه كان يعمل تجاريب، يخم خم الذيخ بالطائفيه، ويشعل نيران الفتن جاب المشاعيب، ما غير هون يا ولاد ضحويه، يل فيه يوم تصك رجله الكلاليب، ونصير جنب بجنب نحمي سوريا، والوطن يصبح صدق خالي العذاريب، واللي ما يقنع ودروا للقريه بيركع لها لو كان ذيب العراقيب، واللي ما يقنع ودروا للقريه يركع لها لو كان ذيب العراقيب. وصحيت من نومي وعيني نديه، والدمع هلت على الكواكب مزاريب، قلت يا الحضار وش هالبليه، حتى منام لنا فوق الشخانيب، حتى منام لنا فوق الشخانيب. وشكرا.